يۇقىرىدا لېكسىيەلەرنى كۆرۈپ ئۆتتۈڭلار، ۋەتەنداش. چىسلا، بۈگۈن چىسلاغا 2023-يىل 2-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ئېيتايلى. ھازىر بۈگۈنكى لېكسىيەدە بىر يېڭىلىققا دىققەت قىلدىڭلار، ۋەتەندىشىم. سابىق دۆلەت ئىشلار كاتىپى كىسسىنگېر. مەن ھازىرغىچە ئامېرىكىغا كېلىپ بۇ كىشىنىڭ نامىدا سىلەرگە بىرەر لېكسىيە سۆزلىگەن ئەمەسمەن. چۈنكى مەن بۇ شەخسنى، بۇ ئادەمنى، بۇ دۆلەت ئىشلار كاتىپىنى، سابىق دۆلەت ئىشلار كاتىپىنى جۇڭگوپەرەس ئادەم دەپ قاراپ كەلگەن ئىدىم. بۈگۈن كۆرۈپ تۇرۇپسىلەر، تۇيۇقسىزلا بۇ ئادەمدە ئۆزگىرىش بولدى. بولۇپمۇ پىرېزىدېنت رېيگاننىڭ تۇغۇلغان ۋاقتىنىڭ، تۇغۇلغان كۈنىنىڭ 112 يىللىقىنى خاتىرىلەش ھارپىسىدا. پىرېزىدېنت رېيگان ئامېرىكىدا داڭلىق پىرېزىدېنتلارنىڭ بىرى. دەل شۇنداق كۈندە، دەل مۇشۇنداق ۋەزىيەتتە، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ تۆت دانە، ھېساب شۇنداق بولدى ھازىر، تۆت دانە جاسۇسلۇق شارىنى ئۇرۇپ چۈشۈرگەن مۇشۇنداق بىر پەيتتە. تۈنۈگۈن بىز نېمە دېدۇق، ۋەتەندىشىم؟ ئۈچ قاتلام بويىچە جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنى بېسىپ كەلدى، مېڭىپ كەلدى. ھازىر ھەربىي قاتلامغا كىرىپ كەلدى يا، دەپ بىز شۇنداق سوئال قويدۇق، ۋەتەنداش. شۇنى دەپ بولۇپ، سىلەرگە سۆزلەپ بولۇپلا يەنە بىر جاسۇسلۇق شارىنى خىتاينىڭ ئۇرۇپ چۈشۈرگەنلىكى توغرىسىدا خەۋەر كەلدى. تۆت بولدى. بۇنىڭغا يارىشا بۈگۈن چىن پوكۇڭنىڭ خەۋىرى نېمە دەيدۇ دېسىڭىز، جۇڭگو ھۆكۈمىتى جۇڭگونىڭ شەندۇڭ ئۆلكىسىنىڭ ئاسمىنىدا بىر ئۇچار جىسىم، يەنى نامسىز ئۇچار جىسىم كۆردى. جۇڭگولۇقلار بۇنى ئېتىپ چۈشۈرمەكچى بولۇۋاتىدۇ، دېدى. ھازىر بۇ جىسىمنى، ئۇچار جىسىمنى، ئۇچار شارنى ۋە جاسۇس شارنى سەن قويۇپ بېرىۋاتىسەن، جۇڭگودا جۇڭگو، دۇنياغا جۇڭگو. باشقا دۆلەتلەر تېخى بۇنداق ھېساباتلار چىققىنى يوق ئاسمانغا. بۇنى چىن پوكۇڭ دېدىكى، قاراپ تۇرۇپلا دۆڭگەپ قويۇش، قاراپ تۇرۇپلا ئارتىپ قويۇش. قاراپ تۇرۇپلا ساختا بىلەن يالغان بىلەن تاقابىل تۇرۇشنى دەپ كۆرسەتتى چىن پوكۇڭ. ئۇنى قويۇپ تۇرايلى، چىن پوكۇڭ. ئەمدى گېپىمىزگە كېلەيلى، كىسسىنگېر. سابىق دۆلەت ئىشلار كاتىپى كىسسىنگېر 1972-يىلى پاكىستانغا مەخپىي يېتىپ كېلىپ، پاكىستان ئارقىلىق جۇڭگوغا، بېيجىڭگە مەخپىي يېتىپ كېلىپ، شۇ ۋاقىتتىكى ماۋزېدۇڭ ۋە جۇڭگو رەھبەرلىرى بىلەن كۆرۈشۈپ، دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشنىڭ ئاساسىنى ياراتقان ئامېرىكىلىق دۆلەت رەھبەرلىرى، پىرېزىدېنت نىكسوننىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئىدى. شۇ ۋاقىتتىن ھېسابلىغاندا، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشىنى تەشكىللىگەن ۋە ئۇيۇشتۇرغان بىردىنبىر كىشىلەر پىرېزىدېنت نىكسون ۋە ئۇنىڭ دۆلەت ئىشلار كاتىپى كىسسىنگېر ئىدى. كىسسىنگېر شۇندىن باشلاپ تاق تۈنۈگۈنگىچە جۇڭگوغا مايىل، جۇڭگونى قوللايدىغان سىياسەت يۈرگۈزۈپ كەلدى. باشتا دەپتىغۇ، جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىنى قولغا كەلتۈرەيلى ياكى ئېتىراپ قىلايلى. جۇڭگو بىلەن تىنچلىقتا بىللە تۇرايلى. ئۆتكەن يىلى جۇڭگو قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ ئۇيغۇرىستاندا. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ھەم ھۆكۈمەت شۇنداق بېكىتتى. 2021-يىلى 1-ئاينىڭ، ۋاي، 22-يىلى 1-ئاينىڭ، ياق، 2021-يىلى 1-ئاينىڭ 19-كۈنى شۇنداق بېكىتتى. شۇنىڭدىنمۇ خەۋىرى بار، كىسسىنگېر ئەپەندىنىڭ شۇنداق دېگەن ئىدى. بىر مىللەتنى قىرغىن قىلىۋاتقان ئىككىنچى بىر مۇستەملىكىچى مىللەت ياكى گۇبېرناتور مىللەت قانداق قىلىپ تىنچ يول بىلەن باش كۆتەرگەن بولىدۇ؟ سىياسەتتە مۇشۇنداق ئۇقۇملارنى تەتبىق قىلىشقا بولامدۇ؟ بولمايدۇ. بۈگۈن، ئۆتكەن يىلى شۇنداق دېگەن سابىق دۆلەت ئىشلار كاتىپى كىسسىنگېر بۇ يىل ھەم نېمە دەيدۇ؟ زۆرۈر تېپىلغاندا جۇڭگوغا قورال ئىشلىتىشتىن يانمايمىز. ياكى زۆرۈر تېپىلغاندا جۇڭگوغا قورال ئىشلىتىمىز. ھازىر ئالدىمىزدا كۆرۈپ ئۆتتۇق، ۋەتەندىشىم، بىرىنچى قېتىملىق جاسۇسلۇق شارى بايقالغاندىن كېيىن، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگو زىيارىتىنى توختاتتى. بىز بۇ توغرىدا تەھلىل ئېلىپ باردۇق سىلەرگە. ئۇنىڭدىن كېيىن بۈگۈن تۆتنى ئۇرۇپ چۈشۈردى. ھازىر ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ھەربىي باسقۇچ ياكى ھەربىي ئىشلار باسقۇچىدا تىركىشىۋاتىدۇ دېسىڭىز بولىدۇ. چۈنكى بۇ ئۇقۇم ئاخىرى ئۇقۇم بولۇپ، سىياسەت ئۇقۇم بولۇپ ئوتتۇرىغا چىقتى. بۈگۈن لېكسىيەدە كۆرسەتتۇق، بۇ پېرل ھاربور ۋەقەسىگە ئوخشاش دۇنيادا زىلزىلە پەيدا قىلدى دېدى. دېمەك، ھازىر تەڭ دەرىجىدە پېرل ھاربور پورتى ۋەقەسىگە ئوخشاتقاندا، جۇڭگونىڭ جاسۇسلۇق شارى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىگىلىك ھوقۇقىغا تاجاۋۇز قىلىپ كىردى، دېگەن گەپ. ئەنە بۇنىڭغا نىسبەتەن ئامېرىكا دۆلەت مەجلىسىدە سېناتورلار ۋە سېناتور سىياسىي ئىشلار ياكى تاشقى مۇناسىۋەت كومىتېتىنىڭ دائىرىلىرى نېمە دەپتۇ، جۇڭگوغا نىسبەتەن ئېيتىپ قويايلى دەپتۇ. بىرى دەپتۇ، يەنى ئۇقۇمدىكى يېڭىلاش، ھازىرغىچە رىقابەت، جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا رىقابەت. بۈگۈن ئەمدى ئۇقۇمدىكى يېڭىلاش نېمە؟ بۇ جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى يېڭىلاش ئەمەس. بۇ ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا دۈشمەنلىشىش كەيپىياتى. ھازىر ئامېرىكا جۇڭگو دۈشمەنلىشىش ھالىتىدە تۇرۇۋاتىدۇ. ۋەتەنداش، دۈشمەنلىشىش ھالىتىدە تۇرۇۋاتىدۇ، دەپ. بىز ئەڭ ھازىر سىلەرگە يەتكۈزۈۋاتقان لېكسىيەلىرىمىزدە ئاساسلىقى ھازىر ۋەزىيەت خەتەرلىك دەۋاتىمىز. ئىككى دۆلەت توقۇنۇش، يەنى ئۇرۇش توقۇنۇشىغا كىرىپ كېلەمدۇ دەۋاتىمىز. ئەمدى بۇ ۋەزىيەت جۇڭگونىڭ ئۆزىگە نېمە تەسىر كۆرسىتىدۇ؟ ئاندىن دۇنياغا نېمە تەسىر كۆرسىتىدۇ؟ مۇشۇ يەرگە سىلەرگە مۇشۇ لېكسىيەگە چىقىشتىن بۇرۇن ئىككى پارچە تور فىلىم، يەنى چىن پوكۇڭنىڭ، ئاندىن ماجۈ، ئۇنىڭ، ئەنىڭدىن كېيىن يەنە بىر تور فىلىمدە خەۋەر كەلدىكى، ھازىر روسىيە جۇڭگو مۇناسىۋىتىدە ئازراق ئۆزگىرىش بولۇۋاتىدۇ. ئازراقمۇ ئەمەس، بەلكى روسىيە ھازىر ئىسمىنى ئاتاپ جۇڭگونى تەنقىد قىلدى دېگەن گەپ كەلدى، ۋەتەنداش. بىز بۇ مۇناسىۋەت بۇندىن كېيىن سىز بىلەن بىز بىرلىكتە جۇڭگو روسىيە مۇناسىۋىتىنىڭ قانداق بولۇشىغا دىققەت قىلىمىز، ۋەتەنداش. قاراپ كەتتىڭغۇ؟ تۈگىدى بىلمەكچى. تېلېفونۇم ئاياقتا قېلىپ قاپتىكەن. ئالالماي.